واجہ محمد، منی نظرا اے چکرا چو گرمیں، سولر زیادہ لگتا۔ اے سولر ءَ بازیں مہلوک ءَ جتا، اے روچ جہل اتکا چو گرمیں۔ ہچبا چو گرم نہ بتا۔ ہاں بچا، چونے اپو ترا؟ ملا منا جا۔ ملا ءَ ترا جا؟ ہاں۔ اے ملا ءَ ترا دلاپ کتا جنگ، دگہ تالے بزن نہ گندی، یکوئی ترا جا۔ منی سر زد کتا۔ مرچی برے ملا کرا، نہ من با نہ ملا بی، بیا بریں۔ شریں تماشے ملا ءَ کتا وا۔ تو میا گوں، تو برا لوگا پانک بی، دروازگا گیٹ پینی من بنائینگا داتا، پسی پتری سجے میں ناو آرتاں وا۔ ملا ءَ من وجہ است کناں۔ سلام علیکم مولوی صاحب۔ وعلیکم سلام۔ مولوی صاحب تو جوڑے؟ شکر الحمدللہ۔ مولوی صاحب، ما زنا کجا گناہ کتا کہ تو ہر رو منی چکا جنے؟ منی گناہ ہمشے کہ ما وتی چک آورتا تئی کرا وانگا کتا، مردم چکا ہمرو جاں، تو دلاپ کتا پہ جنگ، چیا جنے؟ تو واجہ چو جذباتی مبو، تئی چکا دو کیس کتا۔ منی چکا چونے کیس کتا دو؟ تئی چکا مرچی پنچ رند کتا کہ جمعہ کجا روچا بیت؟ اے نوں گپاں جنتش؟ دومی کیس چے کتا؟ تئی دومی چکا جا کیس ہمیش ایں، منی پش ٹنگوک بوتا۔ شرا من 10,000 کلدار مان کتا، من گو باندا من وتی گونڈوانی واسطہ دیم the, گد مودے کنتے کہ ہئی دیں۔ تئی چکا جا پشکر گو بٹوا زرتا و شتا۔ پدا زرانا کشتگ انتی، پدا پشکے و بٹوا یارتا ہرے دیما ایر کتگاں کہ مردم بزاناں کہ بزاں ہرا وارتگاں۔ تو انگت تو چکا چے کتا؟ بلکہ ملا تئی مچینا کائی چیزے کیسگا لچتا ہرا وارتگاں۔ شفیع ماما، چہ ما مردماں گوشتا کہ شفیع ماما ناشریں مردمے۔ تو چونیا دگریں پساں گرے شیپا برے پاٹکا پدا پیسش گرے۔ چہ کہ تئی چک ترا چے کشتا؟ ملا ہبردار، من ناما نگرے۔ ما زن تواں، تو سجیں روچا دعا لوٹے کہ یکے بازار مردمی جلدی بمری، ما جنازہ دیاں 5000 کلدار گراں تو۔ خبردار من سے الزام نہ جنے۔ ما خبردار ملا من چوکا پر نہ جنے۔ ما ترا انچے دمے بجے تو مس بند بے۔ ما ترا ٹک ٹاک سجیں ویڈیو دیا ترا شیئر کنا، ایوڑ نہ کنے۔ برو تو مچی شپا تو برو پیشا۔ نہ کنے۔ مردم بیا، مردم بیا مر گیشی مر تگی۔ کس مردمی نیتی مر بگی صلاح بکا، ما اندراگا، ملا اندراگی۔ پادو لرزگایا۔ کس نے، یعقوب۔ کس نے، آٹھ مردم ہست، کس نیتی۔ چپ، چپ، چپ۔ مردم زروکاں پرتا، مچ سیل کنوکاں پرتا، یاداتی شپ و روچ دیواں، آ چہ تروکاں پرتا، لیکو جتا تی دردا، تی زیر کنوکاں پرتا، میحال میات روچے شہر روکاں پرتا۔